اللہ دی شان کم نہیں تھیندی، بلکہ اللہ تبارک و تعالیٰ دی منشا اے ہے۔ اور ایہا اصحاب رسول دا، متعدد اصحاب رسول دا عقیدہ ہا۔ اڳاں چل کے حدیث مبارکہ وی ایندے اتے میں بیان کریساں۔ متعدد اصحاب رسول دا اے عقیدہ ہا، انہاں نے ذات مصطفیٰ کوں پہلے مننا، ذات خدا کوں بعد وچ مننا۔ اچھا، اتھاں ہک ٻیا نکتہ سمجھ ذرا۔ اے ہو اسم اشارہ دور والا کیوں لے ڳئی ہے؟ بھئی ذات ہک ہے اللہ دی، او نزدیک وی ہے، دور وی ہے۔ ہݨ سوال پیدا تھیندے، آکھسو شاہ صاحب، اے کیویں پتہ لڳسی کہ اللہ تبارک و تعالیٰ نیڑے کیندے ہے، دور کیندے ہے؟ ذات تاں ہک ہے، نیڑے وی ہے، دور وی ہے۔ او کیندے نیڑے ہے، کیندے دور ہے؟ حضور والا، اللہ نے ایہا شے سمجھاوݨ دی خاطر تاں ہو اللہ توں پہلے لفظ کل لائے۔ اور اے لفظ کل اشارہ کریندے، اے لفظ کل ݙسیندے، اللہ دی ذات ہک ہے، او نیڑے وی ہے، دور وی ہے۔ سوال پیدا تھیا، او نیڑے کیندے ہے، دور کیندے ہے؟ اے لفظ کل ݙسیندے، اللہ انہاں دے نیڑے ہے کہ جیڑھا مصطفیٰ دے نیڑے ہے، اور اللہ انہاں توں دور ہے جیڑھا مصطفیٰ توں دور ہے۔ سبحان اللہ۔ گویا لفظ کل اے اعلان کر ݙیندے، اگر اللہ تبارک و تعالیٰ دی معرفت چاہندے ہو، اللہ تبارک و تعالیٰ دا قرب چاہندے ہو، اللہ تبارک و تعالیٰ دی معرفت حاصل کرݨا چاہندے ہو، تاں کل کوں سمجھ گھنو، کل دا دامن تھام گھنو۔ اے کل کیا ہے؟ یا کل تاں ذات مصطفیٰ ہے، یا کل تے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، حبیب، تساں اعلان کرو۔ اللہ خود وی آکھ سڳدا ہا۔ اتھاں علماء کرام موجود ہن۔ کیا اے سورہ مبارکہ اگر اتھوں شروع تھیوے، اگر اللہ چاہوے ہا، اللہ اتھوں شروع کرے ہا، اللہ احد، اپݨے ناں توں شروع کرے ہا، کیا رب نہیں کر سڳدا؟ کر سڳدا ہا۔ اللہ نے اپݨے ناں توں توحید شروع نہیں کیتی۔ اتھاں توحید وی سمجھ، اگر توحید شروع تھیندی ہے، توحید صرف رب دی ذات توں شروع نہیں تھیندی، بلکہ اللہ تبارک و تعالیٰ کوں اگر منݨا توحید ہے، اللہ کوں تاں یہودیاں نے وی ہک منے، اللہ کوں تاں عیسائیاں نے وی منے۔ یہ جتنے، مطلب، صحائف اور آسمانی کتاباں دے منݨ والے ہن، اللہ کوں ہک منیندن۔ کیا او سارے مسلم ہن؟ نہیں، سارے غیر مسلم ہن۔ کیوں؟ بھئی انہاں رب کوں تاں منے، لیکن رب جس طرح منواوݨا چاہندا ہے، اس طرح نہیں مننا۔ رب کس طرح منواوݨا چاہندے؟ رب آہدے، میکوں بعد اچ من، پہلے میݙے منݨ توں پہلے میݙے مصطفیٰ کوں من۔ لفظ کل دے اتے کامل یقین گھن کے آ۔ اڄ لوک آہدن کہ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات دے بارے کہ حضور دی ذات بھئی، اے اہل سنت، اے حضور کوں اللہ توں وی اتے گھن کے ویندن۔ میں آہداں اساں گھن کے نہیں ویندے۔ اساں اللہ توں اتے گھن کے نہیں ویندے، بلکہ رب دی منشا اے ہے کہ میرا بندہ، میکوں بعد اچ من، میری وحدانیت دا اقرار بعد اچ کر، میری وحدانیت دا اعلان بعد اچ کر، میری وحدانیت دے اقرار اور اعلان توں پہلے میرے مصطفیٰ تے کامل یقین رکھ، ذات مصطفیٰ کوں من۔ تے گویا اللہ تبارک و تعالیٰ دا ہک منݨا انہاں دا کامیاب ہے کہ جنہاں رب توں پہلے مصطفیٰ کوں مننا۔ اچھا، اتھاں ٻیا سوال پیدا تھیا، کیا اگر اللہ کول پہلے مصطفیٰ کوں منوں، کیا اے آئے 1450 سال بعد آوݨ والے کیا مولویاں دا ݙتا ہویا عقیدہ ہے؟ کیا اے ساݙا ݙتا ہویا عقیدہ؟